کلا ویڑ کی بوز انسان بغیر دیتے بینا دے دنیا نہ لوڑ قبر تا دغ انسان نوے رب ذوالجلال پا قبر سے خنزیر جوڑائی دغ انسان شکل صورت لاٹ جسا داوے رب ذوالجلال دے خنزیر پا شکل او پا صورت سے بدلائی یوری واس سے دیمنا پر گریمی اذا رکب الذکر الذکر چکلا مذکر یعنی نرینا پا نرینا بندے بوندشی نرینات دے نرینانا خواہشات پیرا کئی احتز عرش الرحمن خوفا من عذاب اللہ دے رب ذوالجلال عرش عظیم دھا پڑیں جی دوشی دے اللہ دے غضب دے وجنا دے اللہ دے غصے دے وجنا وتکاد السماوات ان تکہا علی الارض او قریب شی چی اسمونینا پمزک مغ بندے گزار شی چی کلا پا نظام کائنات بندے دے قوم لوط عمل کیجی فتمسک الملائکت بی اطرافها فرشتے ٹول دے اسمون کی نرے تلوڑشی و سورہ اخلاص تلاوات کئی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد دا سورہ شریکی حتی یسکن غضب اللہ عز وجل تردے پیرشی بیدے اللہ رب الجلال غضب و غصات دانش کی ٹھنڈشی و سڑاشی اس وقت پلا بندی سوچ تلائی فکر ہو کی جددہ سے عمل دا چھے دغه دے وجنہ دے عرش عظیم رب غصہ کیری عرش عظیم پڑیں گی دوشی اسمونینا قریب دو چی پمسک ماں بندر پریو سے وننسرنگ برسر بازار دے قوم لوط عمل لگیا دا حریصی رب دانا چھے مذکر کو مذکر بندے بوندشی بس دا دے قوم لوط عمل دا نا جی دا مختلف قسمینے دی حضرت ابو سعید سعلوی سے فرمائی سیکون فی هذه الامت قوم بدغ امت شوایو دس قومی چھے آتوی لطیونوی لکے دی دے قوم لوط عمل کوین کی وے اوتوی لکے دی او دا پدرئی قسم بندی دی سینفن ینظرونا یو قسم آغا دا چھے خالی صرف و صرف کشلی ویڑ کی تکتنل کئی میرا بعض جہلون و بعض بیوقفون دا شیریت تک شروع کرا دا دے رحمان بابا والا چپ شولی مختفقتوں کی گناہ نشتا چپ زڑکی دے سعائب نبی رحمان شاب بسے انا للہ و انا الیہ راجعون یو طرف تا گناہ و بل طرف تا گناہ بندے فخر دا شیر رحمان بابا کین زوی نبی لدا بہار تقدیر دا دکادو اسے وصینفن یصافحونا و بل قسم اغدا چھے او کشلی ویڑ کی سرا مصفحے کئی اس سرا میلا بیجی شے اس سرا مجیلو سینہ مجی یو دا قسم دا وصنفن یعملون ذالک العمل الخبیث و درام قسم اغدا چی داغا گندا عمل کوی دا دری قسم عمل کوین کی چی حالی صرف تش قتل کئی و صرف مصفحے کئی شے مجی سرا و ہوڑی سرا بدلائی وغیرہ وغیرہ و درام قسم اغدا چی دا گندا عمل کئی دا دری سرا قوم لوط عمل شی سرا شریک دی و دغتا وی آغا عذاب و آغا سزو ملوی دی چھے کیم عذاب و کیم سزو اللہ قوم لوط تاویر کریوا و دی قوم لوط نبات کی اغا خلق جے کیم قوم لوط عمل کئی آتا ایویر کئی کہ پچار دادو کہ دغ بدترین جرم نا انسان ارتکابو کی